تہی کارانی اداروکی بنجاہی وزیر سرفراز بگٹی ءَ گوشتگ، بی این پی مینگل ءَ ڈیتھ اسکواڈ بیگواہیں مردمانی بابت ءَ ننداک جتا۔ بی این پی مینگل وت سرکار ءِ بار جوڑ بوتا۔ بی این پی مینگل ءَ فوم کارمرز بہ کتیں، ڈیتھ اسکواڈ ءَ 5000 مردم جتا ءُ کشتا، پنجابی جتگ انت۔ بی ایل اے ءَ 2010 ءَ درستیں کوشانی اعتراف کتا۔ سینیٹ ءَ مسلم لیگ نون ءِ سینیٹر عرفان صدیقی ءِ نیمگ ءَ پیش کتگیں فلسطین ءِ مہلوک ءَ گوں اظہار یکجہتی درشان کنگ ءِ منگ نامہ منظور کنگ بوتا۔ سینیٹ ءَ پیش کتگیں منگ نامہ ءَ گوشگ بوتا کہ ہولوکاسٹ ءَ پد ہچ ریاست ءَ چشیں کوش ءُ جنگی جرم نہ کتا۔ سینیٹ فلسطین ءَ گوں یکجہتی درشان کنت، ہما کہ اسرائیل ءِ پلہ مرزی ءَ کنت، آ ہم جرم ءَ ہوار انت۔ سینیٹ ءِ دیوان ءَ تران کنان ءَ عرفان صدیقی ءَ گوشتگ، جاور باز بژنی انت، فلسطین ءِ سرا ما گپ جنیں، گامگیج زورگ ءَ لاچار ایں۔ درقانونی جاہمنند افغان مہاجرینانی ہلاف آپریشن بندات کنگ بوتا۔ درقانونی وڑاں درملکی افغان مہاجریناں جار جنان ءَ واتر وتی ملک ءَ روگ ءِ کڈنی دئیگ بوتا۔ اداروکی تہی کارانی بنجاہی وزیر سرفراز بگٹی ءَ گوشتگ، درقانونی افغان مہاجرین ءِ ہلاف سافٹ آپریشن بیت، جنگ پروشگ نہ بیت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ، تیوگیں دنیا ءَ غزہ ءِ واستہ توار چست کنگا انت، بلے حاکم آئی ءِ ہمراہ داری کنگا نہ انت۔ آؤکیں وہد فلسطین ءُ کشمیر ءِ آزادی ءِ وہد انت۔ ما تحریک ءَ داں ہما وہد ءَ دیما بریں، داں کہ غزہ ءِ مسلمان سوبمند نہ باں۔ اے جہد کشمیری ہم راہ پیش داشتگ انت۔ فلسطین ءِ سرا اسرائیلی ارشاں تنیگا 8525 فلسطینی شہید کنگ بوتا۔ شہید بوتگیں فلسطینیانی تہا 3542 چک، 2187 زالبول ہوار انت۔ کساس 21,000 ءَ گیش فلسطینی شہید کنگ بوتا۔ کساس 2000 ءَ گیش فلسطینی بنسیدیانی چیرا چیر ترتگ انت، اشانی 1000 ءَ گیش چک ہوار انت۔ سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ گچین کاری ءِ درگت ءَ سرجمیں ملک ءِ وڑا بلوچستان ءَ ہم ووٹنگ وکیل حق رائے کارمرز کنان ءَ اے گچین کاری بار زرتا۔ سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ گچین کاریاں دو پینل، عاصمہ جہانگیر گروپ ءُ حامد خان گروپ ءَ بار زرتا۔ گچین کاریانی آسر ءِ رد ءَ عاصمہ جہانگیر گروپ ءِ انڈیپنڈنٹ پینل ءِ شہزاد شوکت 1208 ووٹاں چہ سوبمند بوتا۔ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ، اسرائیل ءِ نیمگ ءَ چہ غزہ ءِ لس مہلوک نشانگ جوڑ کنگ ترندیں لبزاں گوں ایر جتا۔ آئی ءَ گوشتگ، گوستگیں روچ ءَ اسرائیل ءِ نیمگ ءَ پناہ گیرانی جہل ءِ کیمپ سرا ترندیں بمباری کتگ بوتا۔ اے بمباری ءَ ہزارانی کچ ءَ پناہ گیر شہید بوتگ انت۔ انوار الحق کاکڑ ءَ گوشتگ کہ اے ویل ہمینچو ایر جنگ بہ بیت کم انت۔ اے یک وحشیانہ گامگیج انت کہ اسرائیل سرکار ءِ نیمگ ءَ چہ چست کنگ بوتا۔ بلوچستان ءَ 588,000 رجسٹر افغان مہاجرین انت ءُ کوئٹہ ءَ ہولڈنگ سینٹرے جوڑ کنگ بوتا۔ ہولڈنگ سینٹر ءَ 800 مردمانی نندگی گنجائش بیت۔ دزگیریں تارکین وطن ءَ کوئٹہ ءِ دو ہولڈنگ سینٹراں ایر کنگ باں۔ کوئٹہ ءِ سئے دمگاں درقانونی مہاجرین واتر روان دئیگ باں۔ بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی بیان ءَ کھڈکوچہ مستونگ ءَ پارٹی راہشون جان محمد شاہوانی ءِ لوگ ءِ سرا ایف سی ءِ نیمگ ءَ چہ چھاپہ، چادر ءُ چار دیواری پادمال قرار دئیگ بوتا۔ بیان ءَ گوشگ بوتا کہ بلوچستان ءَ ماورائے آمید گس، ماورائے آئین دزگیریاں چہ ترس ءُ بیم شنگ کنگ بوگا انت۔ بلوچستان نیشنل پارٹی صوبہ ءِ درستاں چہ مستریں سیاسی گل انت۔ اے در انسانی سلوک ءَ ترندیں لبزاں گوں ایر جنیں۔ مستونگ ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا کارگاڑی ءُ پک اپ ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ سبب ءَ 15 مردم ٹپی بوتا۔ ہالانی ردا کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا پرچوت نزیک ءَ ٹریفک ویل پیش اتکا، چہ ایشی ءِ سبب ءَ چک ءُ زالبول ءَ ہوار 15 مردم ٹپی بوتا۔ ٹپی ئیں مردم ریسکیو ٹیم ءَ ہما دمان ءَ شہید نواب غوث بخش رئیسانی میموریل اسپتال ءَ سر کتگ اَنت۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ، نواز شریف ءِ واتر بوگ ءَ نون لیگ لیول پلیننگ فیلڈ واتر بوگ ءَ اِنت۔ ما درستیں حلقہاں وتی امیدواراں اوشتارینیں۔ مارا بیسہ اِنت کہ نواز شریف ءَ انصاف رسیت۔ ملک ءُ جمہوریت ءِ مھکم کنگ ءِ واستہ گپ ءُ تران المی اِنت۔ سیاستدان وتی جیڑہاں وت گیش ءُ گیوار کن اَنت۔ نواز شریف 2017 ءَ پندلی درج ءَ عہدہ ءَ دور کنگ بوتگ۔ جے یو آئی سے ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ، افغانی بلیک میل کنگ ءُ آہانی جائیداد قبضہ کنگ بوگ ءَ اَنت۔ افغان پناہ گیرانی جیڑہ دو نیمگی جیڑہ ئے، اے معاملہ ءِ سرا گپ سرکار ءَ گوں تران کنگ بہ بنت۔ افغان سرکار بیسہ ءَ زورگ بہ بیت، آہانی واتری راہبند ٹہینگ بہ بنت۔ پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر رضا ربانی ءَ گوشتگ، آ وہد کدی کئیت فلسطین ءَ چکانی لاشانی چست کنگ بند بیت۔ مسلمان ملک ءُ سرکار بے توار اَنت۔ امریکی سامراج گوشگ ءَ اِنت کہ اے اسرائیل ءِ دفاع ءِ حق اِنت۔ چک ءُ زالبولانی جنگ کجام حق ءِ دفاع اِنت؟ امریکہ سامراج ءُ روکپتگیں ملک نسل کشی کنگ ءَ اَنت۔ تربت ءِ دمگ آپسر کولوائی بازار ءِ جاہمنند ظریف محمد بخش ءِ کہول ءِ مردماں پریس کانفرنس کتگ ءُ گوشتگ، ظریف 9 اگست 2023 ءَ آپسر ءَ دکان ءَ سلاہ بندیں مردماں ہوار جتگ ءُ بیگواہ کتگ۔ انگت ءَ آ گار اِنت۔ آئی ءِ بازیابی ءِ واستہ 2 نومبر ءَ تربت ءَ زہرشانی روانکے کشگ بیت۔ کلات بلوچستان ءِ سارت ترین دمگانی تہا ہوار اِنت۔ سارتی ءِ زور گیش بوگ ءَ گوں مہلوک اسٹوپ ءِ کارمرز ءَ گیش کن، بلے زمستان ءَ اسٹوپ جوڑ کنوک اسٹوپ ءِ نیاداں مزنیں کساسے ءَ گیش کن اَنت۔ موسم اسٹوپ مہلوک ءِ دسترس ءَ ڈن ءَ اِنت۔ نصیر آباد ءِ بن شہر ڈیرہ مراد جمالی ءَ نکاسی آپ ءِ سسٹم نہ بوگ ءِ سبب ءَ مہلوک باز پریشان ءُ تکانسر اِنت۔ ڈیرہ مراد جمالی ءِ شہر چوناہا جیڑہانی بنجل اِنت۔ ہمے وڑا نکاسی آپ ءِ ہچ وڑیں سسٹم نیست، چہ ایشی ءِ سبب ءَ شہر ءِ مردمانی جنجال گیش اَنت۔ صحبت پور ءِ پاسپورٹ کارگس گوستگیں بازیں سالاں چہ بند اِنت۔ پاسپورٹ کارگس ءِ بندش ءِ سبب ءَ مہلوک ءَ پاسپورٹ جوڑ کنگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ پاسپورٹ ءِ کارگس جوڑ کنگ بوتگ، بلے مارا پاسپورٹ جوڑ کنگ ءِ ہچ وڑیں آسراتی نیست۔ نوکنڈی گند ءُ گسڑانی آگوٹ جوڑ بوتگ۔ جتائیں دمگاں گند ءُ گسڑانی گیش بوگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ کچراہانی مچ کنگ ءِ واستہ ہچ وڑیں جاگہ نیست۔ بازار ءِ تہا گند ءُ گسڑ تالان اَنت، چہ ایشی ءِ سبب ءَ بازیں نادراہیانی شنگ بوگ ءِ گمان اِنت۔